دير غير بوجه الرجال، خلي كل واحد يهضر، وانت ملي غتهضر ما يقاطعك حتى حد اصاحبي. وجه الله اصاحبي، واش دابا نتوما ملي كيقول لكم ربي وجه الله، كي كنبان لكم؟ واش الله ما كديروش ليه قيمة اصاحبي؟ وكيقول لك بنادم وجه الله اصاحبي. ولينور، انا قلت لك، عارف هذه الدولة المزيفه بالداخل عندها 10 سنوات. شفيو على الكلام هذا، عندها maximum 10 سنوات تطيح. خليني اخي القبيلي غادي نكمل المداخلة ديالي. جزيك بخير. المداخلة باش نهبط كود المملكه، الله يحفظك، ونشوفوا. باش نهبط. كان الانسان كيجي كيقاطعك، كيخربق لك الافكار، يخربق لك الهضره، يخربق لك كل شيء. يسكت كي نهبط انا خويا يكمل معكم النقاش، ماشي مشكل. انا في العمل ما غاديش نسمع حتى الجواب ديالو انايا. اما بالنسبة لواحد الانسان اللي كيقول لك، اللي كان كيهضر على الريف، ما الريف ما، قول له جيب الرسائل اللي كتب المجاهد عبد الكريم الخطابي انذاك، وقول كان مجاهد اقبل من عبد الكريم الخطابي هو محمد الشريف امزيان، مات في 1912، كان من المجاهدين ديال الريف. هذه ما كيذكروش، هذا كيذكروا هذا ما ذكروش، هذا نساوه. وزيدوا وزيدوا، كاينين مجاهدين اخرين جاوا من الداخل وطلعوا مثلا. انا راني نسكن في الناظور، نسكن سميتو عندي 30 سنة وانا كنسكن في الناظور يا الاخوان، ما خليت الحسيمه، ما خليت مزور، ما خليت حتى شي منطقة. يجيب لي الرسائل اللي كتب عبد الكريم الخطابي رحمه الله للجزائريين انفسهم، اللي كان كيقول لهم بعدوا علينا وخليوا ما تعاونوش المستعمر علينا حنا، للجزائريين والحركيين مع فرنسا. يجيبهم لي نجبدهم له، كون يبقى حتى العشية الاخوان، في العشية نجبدوا الرسائل، انا نجبدهم له، ما يبقاش يخربقوا علينا، يبداو يجيبوا لنا المغالطات ديال التاريخ. وتحية الاخوان وشكرا لكم. Injection، اسمعني اخويا. راني ما نسمع فيك. مسموحش ما مسموحش لك تسب حتى شي واحد. اني ما سبيتش اخويا، ما سبيتش، ما سبيتش. دابا غادي شي غنهز التليفون غنضرب به الارض انا كاع اصاحبي. ويلي حشومه اصاحبي، الطريقة هذه والله لا عيب عليك، بالله العظيم لا عيب عليك. يا اخي انا اللي ما سبيتش. وهذا انت شوف. اسمعني، اسمع، وما عنديش مستوى اللي يهبط لتحت باش يسب الناس، فهمتني ولا لا؟ انا اللي قاعد نرد على هذا الانسان اللي قاعد يهضر باسم القبائل الجزائريه. شوف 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 شوف، ناقش الافكار، خليك منه، ناقش الافكار ديالو، خليك منه، خليك من معليش، انا اللي راح نناقش وانتم كوبيتوني وتقول لي خلي الكلمة وخلي كذا. ولكن نتكلم. ولكن اصاحبي انت راك ما خليتيناش اصاحبي. انت كي طلعتي قلتي هاد الكلمة، ديك الكلمة صاحبي صعيب، ما ترضاش على باك ما ترضاش عليه. الله يهديكم. اعطي ادلة على القمع التي والاستعمار التي نعطيك ادلة. دانيال خليه، دانيال خليه يهضر. الارض الجزائرية. ما تقاطعوش. سليد. ما تقاطعوش. الجزائر. لينور، لينور. فهمت. الينور، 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 استنى استنى. لا، انا غنخرج لان نضطر نخرج، ولكن نديرك انا، comment on appelle ça، modérateur. Modérateur. التليفون نديرك في ونخلي التليفون في الدار، نخليه هكاك وانت راك تما، صافي، c'est bien. يلا سير على مولانا، يلا سير، يلا تبارك الله عليك، يلا. ندير modérateur. كبسوا الخوت، كبسوا، الله يرحم لكم الوالدين، كبسوا باش ما يطيحش ال live. جزائريين اللي لتحت ما كنستافدوا منكم والو يا السبان، على الاقل كبسوا. والله مساكن. كبسوا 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 باش تبقاو تسبوا، كبسوا باش تبقاو تسبوا على راحتكم. راهم عايشين في بلاد اللي هما كاع يحبوا يهربوا منها بالفيزا، واللي يحكموا فيهم ما يعني c'est un pays où rien ne marche. البلاد هذه والو ما تمشيش، لا الدبلوماسية لا هي دولة ليس غير شرعية. ويقول لك جزائر جزائر، ايش في الجزائر؟ اللي داروا الحرب قتلتوهم كاع، ils ont liquidé كاع المجاهدين تاع القبائل، قتلوهم باش يديو الحكم في 63. والاخير اللي مضى les accords d'Évian، الاتفاقيات ايفيون، كريم بالقاسم مقتول في المانيا. ومحمد خضار مقتول في اسبانيا، اللي داروا الحرب قتلوهم كاع. هذا تسمى سرقه البلد، سرقه الحكم. الان تسرق كل الثروات، هذه الاراضي اللي هي حررتها المجاهدين اللي قتلوهم كاع. هذه الناس هذه غير شرعية، هي الناس اذكر المجاهدين لما تتكلم عن الحرب الجزائرية. انتم تشترون حياتكم. اذكر التاريخ، ما تنكرش التاريخ. دانيال خليه دانيال خليه يتكلم. دانيال خليه يتكلم. دانيال خليه بلاتي. تكلم كلمة حق اللي ترضي بها رب العالمين. injection. لا تتكلم ما هو باطل يا injection. انت عندك 2 دقائق. وجه الله، انا كنطلبك اصاحبي، وجه الله ما تشخصش الاشياء، ناقش افكار. انا كنوجه لك، كنطلبك اصاحبي افكار نتاع هذه الفئة يا اخي. واخا يا اخي خليك من هذه المصطلحات ديال هذه الفئة وهاد، خليك من هذه المصطلحات، راه كلنا قادين فئة يا اخي. هذا هو، هذه الحقيقة. انتم اللي شاد. دابا راه غادي ندخلوا دابا حنا بحال حنا في حمام. دابا حنا كنطلبوك اصاحبي، قادر الرجال يعني مقدرك اخويا علاش ما هضرت معاك. انت راح نسقسيك تقول لي تفضل تكلم من الصباح. قادر الرجال راك قاعد تطيح في الهضرة، ما تخليوش الناس يتكلموا في البث نتاعكم، فهمت ولا؟ وانا طلبتك غير على الابجديات ديال النقاش. لا ما كان حتى اشكال، انا نهضر لك بالدليل. ما تشخصنش، غير ما تشخصنش، ما تقولش منافق، ما تقولش منافق، ما تقولش هذه، ما تقولش منافق. خليني نهضر معك. لا كاين النفاق. تفضل. سي لا الانسان كيعود ينافق نقولوا لك تنافق. لازم حنا اذا انت هو من حقه يقول لك انت منافق. الا كان شافني نافق يقول لي انت منافقين. ايوا صافي، يلا سير عنا، يلا سير. هذا المستوى ما بغيناش نهبطوا ليه، هذا ما كان. كلنا كبار وعندنا وليدات. شفت المشكل تاعكم وين راح؟ واحد كيعود يهضر كلمة حق تنزلو. ياك دابا انا من الصباح وانا كندافع عليك، من الصباح وانا كندافع عليك، وليت دابا انا ما خليتش. دافع عليا، خليني نهضر اخويا، عندي فمي وعندي افكاري ندافع بهم. علاش تدافع عليا انت؟ شكون تحت ندافع عليا؟ ودابا انت داخل باش تهاجم. من انت حتى تدافع عليا؟ انا محتاج باش تدافع عليا، راني جيت طالع باش ندافع على روحي ونهضر. يا اخي هذا live قاعد تقولوا live ومتفتح والناس الكل تهضر، خلي الناس تهضر اخوي. على راك تقاطع وما تخليش الناس تهضر، واللي يطلع يهضر كلمة حق تنزلو، واللي يهضر يحب يوصل فكرة صحيحه تنزلو، وتخلي غير اللي يتكلم في كيما نقولوا واش تحب انت. لا يا اخي ماشي هذا، ماشي ما تناقشوا واحد خلاص ال live تاعكم. خليه انا عرفت شو هذا، خليه يتكلم، خليه راه ما غايقول والو، غادي يقول لك هذا الكلام اللي كيقول دابا هو اللي غادي يقوله. خليه. لا راح نقول له زوج كلمات لهذا الانسان وما طلعتش باش نناقش معكم انتم كمغاربه. ال live نتاعكم ما نرفع لكم الشابو على خاطر طالعين تدافعوا على حقكم وعلى ارضكم وتردوا مثلا وما على باليش انا. هاي من حقك، او ال live تاعك انت اصلا مغربي، من حقك تهضر فيه واش حبيت، فهمت يا اخي الفاضل ولا لا؟ وانا نستعرف واحد يقعد راجل ويطلع يدافع على بلاده، فهمت ولا لا؟ وملي عطيناك مساحة ماشي ملي عطيناك مساحة تهضر، ماشي ما تصرفناش بالرجال. لا ما قلتلكش لا مش قضية تعطي لي، قلت لك انا ماكش راجل، قلت لك نستعرف بك راجل، ما قلتلكش ماكش راجل. زيد، فهمت ولا لا؟ انا نهضر مع هذا ما تقطعنيش، ربي يعيشك كي نعود نهضر. اول حاجة هذا قاعد يهضر باسم القبائل. اثنين قاعد يقول لك حنا ما انا نهضر باسم القبائل وانت لست قبائلي، لست معني بالقضية. اسمع خليني نهضر معاك، ما تهضرش، انت لست معني بالقضية. القبائل ولا تمثل البرابره انت لست معني بالقضية، اهضر على الجزائر تاعك. نهضر على الجزائر نتاعي ونهضر على الارض نتاعي اللي حرروها اجدادي. واول ما حرروا اجدادك ما والو، طلقوا رصاصة وهربوا. اقرا التاريخ الجزائري شكون كان يحارب. واش قرات مؤتمر صومام في بلاد القبائل؟ ماشي وانت كنت مؤتمر صومام، مؤتمر صومام في بلاد القبائل. بنا النظام. واش كنت دير ما كنتش في الحرب؟ لماذا ماكش داخل في الحرب؟ 14 كولونيل على 22، 14 كولونيل قبائل. لماذا كل عائلة منكم عندها ال passeport الاحمر، الجواز السفر الاحمر الفرنسي؟ علاه كل بيت عندكم عندها الحق باش تروح لفرنسا، وعندها انتم كاع راكم في فرنسا يا الخبثاء، انتم يا الخبثاء الجزائريين راهم كاع في فرنسا، 7 ملايين جزائريين، شكون اللي جابهم فرنسا يا الخبثاء؟ وعلاش الجزائريين راكم كاع في فرنسا عندكم la double nationalité يا الخبثاء؟ مادام كاين حاجة اسمها الشاويه في، مادام كانت كاين رجال اللي اسمهم الشاويه في الجزائر ما تنجموا ديروا والو. جاوب، لماذا انتم في فرنسا؟ انا نقول لك من هذا المنبر، فهمت ولا لا؟ انتم الحرفيين الارض نتاعها لنا في ال live وانت طالع باش تهضر كلمة وبتبين روحك والناس. اهدر بادلة يا خرافي، اهدر بادلة. حيلك لا يزيك. اسمع اهدر بادلة. لماذا 7 ملايين جزائري في فرنسا في 23؟ اولاد فرنسا، لماذا 7 ملايين جزائري في فرنسا؟ هذو في الحرب، جاوب يا ابن الكبرى. هذو في الحرب كانوا يدرسون في المدارس الفرنسية باش تكون على بالك، ما كان لا يجاهد ما يعرف الحرب هذه. وهذا غدوه الصباح لا قدر الله وتنوض الحرب في الجزائر، والله لا تلقاه في البلاد هذه نهائيا. ودي هذه البلاد عندها 10 سنين، انا قلت لكم عطيتكم 10 سنين ما تقدروش تديروا حتى برويطه. قارة الجزائر ما تقدروش تديروا حتى سيارة تاع. احترم عقول الناس. انت اللي لما تتكلم عن القبائل انت تقصد الشاويه والترقيه والمزابيه والشاويه. انا نهضر على la Kabylie، peuple kabyle، ما نهضرش على الشاويه، ما نهضرش عليك انت اللي دخلت روحك القبائل. انا نهضر على الشعب القبائلي. من انت؟ ما تدخلش روحك، t'es pas kabyle، tu regardes pas. شكون انت؟ ولا لا t'es borné يا محمد. شكون انت؟ t'es borné، عندك l'introduction. شكون انت شكون حتى تهضر باسم القبائل؟ انت عندك حفره في دماغك. شكون انت؟ هذو اللي قاعدين هنا اصحاب البث خوتنا مغاربة، انت شكون؟ Moi, je suis un Kabyle et je t'emmerde. Je sais ce que ça veut dire en français, je t'emmerde royalement, je t'emmerde. فيك جينات فرنسية. الشيء اللي كنت ديروا في بلاد قاعد ديروا حاليا عند في البث. بلاد القبائل ستستقل بكم ولا بلادكم. ستستقل بلاد القبائل بكم ولا بلادكم. انتم بقايا الاتراك. انتم بقايا الاتراك. وابو شاش يا واحد انتم بقايا الاتراك. فهمت ولا ما فهمتش؟ انتم بقايا الاتراك. ما زيدش تتكلم، ما زيدش تتكلم باسم القبائل والشاويه. تتكلمون لغة اجنبية على النوميديا. ما تزيدش تتكلم باسم الشاويه. انتم بقايا الاتراك. انا نهضر معاك، كي تحب تتكلم تكلم عن نفسك، لانك تاريخك لا على كاع القبائل. لماذا تخافون على حركة الماء؟ تستعملون الاسلحة ايها الارهابيين. لماذا عندك حقوق في فرنسا؟ الارهابيين جاوب هذا. حكمتوا على 54 قبائل على الاعدام. Passeport rouge، فهمهم. انا عندي passeport. علاه راني عندي passeport، عندي passeport الماني يا غبي، يا دماغ الحمير، يا البعير. انت لا تعرفني ولا اعرفك. انت لا اتكلم على الادلة. لماذا 530؟ ما تكلمش على الادلة، هذا واقع. 530 قبائلي في السجن تاعكم، 530 قبائلي في السجون تاعكم بدون شرع، بدون قضايا. لماذا تسجنون القبائل بدون قضاء ايها عندك يا رجل المجرمين؟ انتم مجرمين يا رجل. واش من تاريخ؟ انتم ارهابيين معروفين في العالم كله. كل العالم يسمي الجزائري ارهابي. فرنسا كانت انتم ارهابيين عالميين معروفين عالميا مع فرنسا. انت ابن فرنسا يا اخي. شكون اللي داركم مؤتمر الصمام؟ شكون اللي داركم الجبهة التحرير الوطنية يا كلاب؟ خويا دانيال، دانيال واحد دقيقة من فضلك، الله يرحم الوالدين. وما بقاتلكش حتى معيشة في الجزائر، وراح تكون المساواة غصبا عنك. الجزائري injection. اسمع شنو نقول لك. Injection. هذه بلاتي مبارك. حرموا الامازيغية في الدستور، حرموا الامازيغية في تيزي وزو، ويهضر ويجي يهضر يدافع على الكبرانات ولا الحرام هذوما. وجه الله الخوش. نقدر الرجال. الخوش واخا خويا injection، الله يرحم بها الوالدين. انا ملي قادرتيني اخويا هادي نهزها لك فوق من راسي. واخا الله يحفظك خوتي، قفلوا الميكرو واحد شوية، نخليهم مبارك شوية يهضر. الله يرحم لكم الوالدين. غنرجعوا لك اخويا injection، نرجعوا لك خويا دانيال. تكلم مبارك. Injection. علاش دابا ما عجبكش الحال منين خونا القبايلي كيطالب باستقلال بلادو؟ ما عجبكش التقسيم ديال بلادكم؟ Non، ما رضيتوش، وحنا اللي كتقسموا فينا دابا 47 عام. شنو هو الرد ديالك على هذا الشيء ديالكم؟ نتوما ما عجبكمش الحال، علاش بالقبائل كطالب بمسائلها وحنا كتقسمونا؟ اللي ما فهمتش انا، والله ما فهمت، عييت ما نشوف وعييت ما قديتش نتفاهم معاكم، ما قديتش نعرف العقلية ديالكم. لا الصحراء غربية خاصة ما نعرف الطالب باستقلالها. القبائل من يهضروا على حقهم، من يهضروا على حقهم. القبائل 10 ملايين مع جماعة ارهابية في تندوف، لا تقارن المشكل والواقع اللي واقع. علاش ما مخلينش هما المغرب يزيد لقدام؟ باصلا المغرب تندوف وبشار مغربية، من بعد تونس غطالب بارضها، من بعد مالي غطالب بارضها، والجزائر غاد والقبائل غطالب بارضها، ودوك جوج بيادق ديال الجزائر غيبقى لهم واحد شوية. هاد الشيء علاش فرنسا نايضه دايرة هاد العركاله كامل باش المغرب يزيد لقدام. هذا ما كاين. وفرنسا راه كدير ما بغات في الجزائر، راه ولاية من الجزائر اصلا ولاية من فرنسا، ولحد الساعة يورونا غير وثيقة الاستقلال ديالهم فين هي. هذا اللي كنطالب. بلاتي يا اخ مبارك، شتي دابا لاحظتي اخي Injection شنو الفرق؟ شي دابا حنا ملي كنوضوا كنحاولوا نناقشوا معكم هاد المسالة هادي، وكتجيو كتقولوا لا، كتدافعوا شوف بكل شيء، كتقولوا بان نتوما من حقكم تسلحوا البوليزاريو، بانكم هادي بانكم هادي. شوف حنا ما تدخلناش في المسائل الداخلية ديالكم، ها نتوما ما بينكم بين القبائل شغلكم هذاك الشيء. انا سديت المايك ما تكلمتش، خليتك مع ولد بلادك. دابا نتحدى الدولة ديالكم او نتحداك انت انك ما تجبدش المشكل ديال الصحراء في كلامك. خلي المشكل ديال الصحراء ما بين المغاربة والصحراوه، وهما بلاد وحده، راه كلهم مغاربة. خلي حنا بيناتنا. علاش نتوما تدخلوا وتمشي تقلب وهادي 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 باش تنصر واحد الحاجة انت ما ترضاهاش على دارك؟ تمني بربي، اقسم بالله jamais دخلت في الموضوع تاع الصحراء الغربية هذه ولا على بالي به. هذه هي الجزائر فرنسية. معك. لا لا لا، كل واحد هضر بقي لها 10 سنوات. خلي دانيال يرحم والديك، يرحم والديك. راني نطلب فيك، خليها ودي يتكلم، الله يرحم به الوالدين. انا خليته يتكلم، هو اللي ينبح عليا، ما يهدرش على القبائل. القبائل ما تعنيش، لا تعني. شوف مسحها فيا. Injection شي الا قال لك شي كلمة اعتبره قالها لي انا. لا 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 لا، الله يرحم لك الوالد. انا كما قاعد تقول لي الله يرحم ليه لكي تكون منصف. انا طلبته، انا واخ كلامك هو الكبير، كلامك هو الكبير، كلامك هو الكبير دانيال. وجه الله اخويا دانيال، والله يخلي لك اللي عزيز عندك بلا كلام جريح، الله يرحم به الوالدين. اتكلم خويا. شوف كي نهضر ما نحبش يقطعني. شوف يا اخي لينور، راني قلت لك لا لا والله ما نحبش يقطعني. انا نطلبو ما يقاطعكش. يلا خويا تفضل. شوف انا طلبته اخي، ولكن بشرط Injection ملي بدا يهضر ما تقاطعوش. ما نهضر والله ما نتكلم معاه كلمة، صدقني. يلا déjà كي شافني انا ne parle pas de la Kabylie, ne t'adresse pas à moi, ne parle pas de la Kabylie. لو كان علينا برك، اسكت علينا. كل كلام قبيح على la Kabylie. تشوف انا نقولها ليه دانيال، انا نقولها يا دانيال. وجه الله اخويا Injection، غير باش ن avancer و شوية في la discussion. عندك اسئلة سياسية اهضر، ما تشخصنش، ما تسبش القبائل ولا تهضر كلام ما تشخصنش. بلاتي يا دانيال، كلام زايد ولا ناقص؟ انا اللي قاعد نجاوب، انت تهضر كلام معوج. انت كنت تهضر قدام الجماعة وقدام خاوتنا المغاربة، كنت تقول باللي انتوما ما كنتوش في حرب، ومن بعد شوية هكا برك قلتي احنا عندنا المجاهدين والمجاهدين قتلتوهم وماتوا في فرنسا ومنا. معليش يا اخي، لما تتكلم كلام اتكلم كلام موزون وواضح باش الناس تفهم عليك واش قاعد تهضر. انت راك طالع تمثل القبائل. تسمى قاعد تمثل سي الحواس وتمثل الناس ما تهضرش عليا بالرب، اعطي ادلة على عصابتك القاتلة، اعطي ادلة على عصابتك، ما تهضرش عليا انا على بلاد القبائل. دانيال ودانيال الله يحفظك، تفضل injection. اما كيف ما يخليكش تهضر، هو كان يهضر درك واش يقول لك؟ معليش دخل في الموضوع ديالك. كان يقول لك باللي حنا دافع على عصابتك. انت كنت تقول قدام الناس كانت شات في ال live ولا راك ولا غلط، خافت يقولوا راك غلط. كنت تقول انا طلعت باش نرد عليك، كنت تقول باللي القبايل ما كانوش في حرب، تسمى انت قاعد تقول باللي سي الحواس ما كانش قبايلي، وباللي الشهداء اللي ماتوا في القبائل. قلت لك القبائل لا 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 لا, لا كنت تقول الشاويه تاعكم، الشاويه عميروش، كولونيل عميروش اللي جا باش يفرقكم، كنتوا تقاتلوا ما بيناتكم، كنتوا تقاتلوا ما بيناتكم. ما تقاطعنيش، كي نعود نهضر كي نكمل الكلام يهضر، خليني الهضرة عندي انا، خلي الهضرة اخويا. انت كنت تقول باللي انت ما كنتش في الحرب، هذا ما يدل أنكم قطيعة لا تمثلون القبائل، وأنتم الورقة التي تستعمل فرنسا في الماضي، استعملتها في فرنسا في الماضي، الدولة الفرنسية التي تتكلم على. ولكن بلاتي أخي injection. لا هذا هو المنطق لينور، خليني نتكلم. واخا تفضل. أخي بالقدر مانيش قاعد نطيح في الهضرة. واخا خلينا نهضر اخويا، ما تريحليش الفكرة. دركا هو كان يقول باللي احنا ما كناش في حرب، ومن بعد شوية قال لك احنا عندنا شهداء. سما واش قاعد يقول؟ هما هذو فئة وحابين ينتسبوا رواحهم القبائل الشرفاء، الناس اللي ضحات، المجاهدين والشهداء اللي ماتوا عندهم. تسمى انتم اللي قتلتوهم كاع après اللي حرقوا الغابات نتاعهم، وهما نفس الفئة اللي تستعملهم حاليا في الوقت الحالي فرنسا. عندنا شرائط الهليكوبتر الجزائرية اللي احرقت. ما تقاطعنيش، ما تقاطعنيش، لا تكذب، لا تكذب يا خالي، قيم tranquille. كميني لا غير كيما تلمس الوراس سليد النغراع، قيم tranquille اخالي، اقعد كي يهضر معاك الشاوي انت تسكت. خي normalement حنا كي نبانو انتم تسكتوا ما تهضروش. اودي روح تقرا، اسكت ما تهضرش. سمعت؟ لا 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 داني، لا داني، لا اسكت يا بوطبع، يا بوطبع، روح تلحس الرمز يا بوطبع. راك قاعد نقول لك انت قاعد شفت هذه application باش نهزوا افكار لا اكثر، ماكش راح تستعرض العضلات. باش ما عندك افكار، انت تدخل الخرافات والاكاذيب. شكون حرككم؟ شكون دار مؤتمر الصومال؟ شكون دار جبهة التحرير الوطني؟ قبائل ولا شاويه؟ راك كنت قدام الناس وقدام امام كي تهضر القبائل انت لازم تغلق المغاربة اللي نقولوا لهم كثر خيركم على هذا البث اللي خلاو لنا الكلمة باش نهضروا. خلاتك الكلمة ايها الحاسب الرجال، وتقول احنا ما دخلناش في الحرب والناس كانت تسمع. انتم المبردعين خليتوا اصلكم، خليتوا اصلكم تهضروا بالعربية، انتم ما راكمش عرب، تقولوا رواحكم عرب. باش جماعة السي الحواس وجماعه القبائل المجاهدين والشهداء نتاع القبائل اللي داروها، لا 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 سي الحواس لا والو. لازم تعرف الجينات نتاعك انت. هو انتم جزائر فرنسية حتى 2023، جزائر فرنسية الكبرانات، جزائر شنقريحه. انت في اسمع، انت اللي شعلت الغابات في خوتك وقتلت الطفيل هذاك مسكين اللي جا من الجزائر باش يطفي معك النار. انتم اللي قتلتوا الخباثه، انتم اللي قتلوا. كاين شرائط les vidéos الخباثه. واحد الهضرة، روح ادخل الفيديو يا لينور، ادخل. كاين فيديو la police تاعكم ضربت بالموت. انتم انت الشرذمه الحمار الحيوان. الصربيه تا واحد جاي يطفي لك النار قتلتيه. اتق الله، رحمه عقلنا يا رجل، رحمة عقلنا. اما بالنسبة لدولة القبائل انتم تطالبون بالتمزغه. سنستقل من عقلكم الحمار، من عقليتكم المستحمره، وتقسموا ليبيا وتقسموا المروك. احنا عينا منكم، عينا من الراسه تاعكم، عينا من الكذب تاعكم والخرافات تاعكم. هذا هو الواقع. واش حب انت خرافي 100%، انت خرافي تكذب 100%. يدعي انه يريد الاستقلال والانفصال عن الجزائر. انتم جماعة الجزائر الفرنسية. واحد كيما انت يمثل القبائل. Vous êtes l'Algérie française, c'est la réalité. L'Algérie française، الجزائر الفرنسية. شنقريحه يتحيى للعالم الفرنسي. اي ارحل الى بلغاريا. بلغاريا، يا الخروطو، يا الخروطو المستعرب. انت تقول نفسك عربي وانت دابا بالله عليك، دابا بالله عار عليك تسمي نفسك عربي وانت امازيغي. اما انت على بالك باش تكون قول الشاوي، اهضر تشاوي، مسلاي تشاوي، انا مسلاي تشاوي، انا نهضر تشاوي. وفي تونس وفي الجزائر انتم اللي ما خليتوش المغرب العربي الكبير يكون عربي الكبير. يا بوصبع لا يوجد مغرب عربي الكبير يا بوصبع. انتم اللي قاعدين تسبوا وتدخل اليوم في ال live نتاع المغاربة. بوصبع انتم كاع راكم في فرنسا، 7 ملايين Algériens في فرنسا، 7 مليون جزائري في فرنسا. فهمت ولا لا؟ ما عندناش زوج، عندنا فرد وجه. 7 ملايين جزائري مزدوج الجنسية في فرنسا. حنا ما نافقوش، هذه واقع. حنا ما نافقوش. واخا ممكن الخوت وهذا الشعب المغربي 7 ملايين جزائري في فرنسا. نحن لسنا بمنافقين. الخوت انتم هما المنافقين يا الخبثاء يا الحركيين. قتلتوا كاع القبائل في 63 باش تديو الاراضي، باش تديو البترول. يا الرخاص. دانيال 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 دانيال، الله يرحم لك الوالدين. صافي واحد دقيقة، الله يرحمك. يعيشوا كاع في فرنسا 7 ملايين Algériens double nationalité، يعيشوا كاع في فرنسا. يقول لك فرنسا مستعمرة، انتم الجزائر الفرنسية حتى الآن. دانيال واخا مبارك. مبارك الله يحفظك. قول لي المنطقة اللي القبيلة اللي كتنتمي لها أخي في الصحراء. ما نقد نقول لك في الخاص. لا معليش ماشي مشكل، اسمح لي. قول لي انت المهم انت في المناطق المغربية، يعني داخل التراب الوطني. داخل التراب ما كايناش شي حاجة سميتها لا الاراضي المسترجعه ولا داكشي ما كاين والو، داكشي ما كاين منه والو. نعرف في تيك توك ولا في الفيسبوك ولا يمشي الانسان لبلادو ويشوف. انا مشيت للمناطق ديال الصحراء كاملة، انا زرتها كلها بدون استثناء. انا زرتها في 95. كتدخل لها العالم، زورها دابا. زرتها في 95، زرتها في 2001، وزرتها في 2018، المناطق الجنوبية كاملة، لانني انا عندي اصول من المنطقة. انا كنتمي من قبيلة الغريدات. يعني جدي الاول كان من هذيك القبيلة، لكن انتقلنا للدار البيضاء، ولكن باقي كنزوروا المنطقة ديالنا. حنا كننتميو للمنطقة ديال تاكانت. عرفت حدا قلميم. اي الله يكبر بك. فين كاين تماك الشوا ديال الجمل، كفته الجمل. اي ايوا انا كنتمي لديك المنطقة. غندخلوا للخاص وهيك الساعة غنتناقشوا مزيان. مرحبا عزيزي، مرحبا عزيزي. لا انا واحد غندير لك متابعه. الله يكبر بك ولد الخير. البارح كان هنا الشهم، والبارح كان هنا عابر سبيل، والبارح كان هنا ماء العينين. واللهم بارك داكشي اللي عاودوا لينا على المأساة ديال 75، كيفاش انه تختطفوا اباء وتختطفوا ابناء. يعني داكشي والله العلي العظيم لا يدمع العين، بالله العلي العظيم. والله للاسف حنا وقت ما نحاولوا نناقشوا هذا الموضوع هذا ديال انه حتى لو كان خلاف ما بيننا وبين واحد الفئة قليله من ابناء الوطن، الجيران خاصهم يلتزموا الحياد، ما يسلحوا، ما يشجعوا، هذا ما قلبش. حنا والله ياك سمعتي هذا الحوار هذا، انا اقسم لك بعزه الرحمن انا انأى بنفسي على انني ندخل ما بين جزائري وقبيلي، لانني تنعتبرهم هذاك مشكل داخلي ديالهم هما ديالهم. أنا داخلي. لازم تعرفوا باللي القضية راهي في بارك الله فيك خويا الامم المتحدة، بارك الله فيك اخي لينور، بارك الله فيك وربي يحفظك، ربي يهنيك. كلام تاع الرجال اللي قاعد تهضر فيه، فهمت ولا لا؟ على خاطر انت انسان طالع عندك في راسك ولا بالك واش قاعد تهضر، فهمت ولا لا؟ وقلت هذا امر شخصي، امر داخلي، ما نداخلش فيه انا. ولكن شنو رايك؟ هي في الامم المتحدة، كل في العالم يستطيع الكلام عليها. دانيال خلينا نهضر معك. ولكن اخي شنو رايك انت في الحكومة ديال بلادك اللي كتسلح البوليزاريو؟ شوف يا اخي، لا حد في الرجال. اسمع اللي نقول تهضر على الحكومة نتاعي هكا، تهضر على الدولة الجزائرية، معليش. حنا كشعب جزائري عندنا نقاط في الدنيا هذه نتاعنا راح نعيشوا حنا كل نقول لك تقعد تقول والصحراء والمغرب، وحنا نقولوا والجزائر وما على باليش والمغرب وكذا. هو اخرنا احنا في الدنيا هذه، اخرتنا راح نديو شبر منها لا طرنا، فهمت؟ لا طرتنا هذيك الشبره راح ندفنوا فيها في الدنيا هذه. رانا عايشين ضياف في الدنيا دوكا ولا ايمان. خلينا نتكلم معليش. دركا كي نتكلموا كلمة حق. حنا عندنا نقاط كي تلحق النقطة، تلحق الدولة نتاع النقطة، راح نوضوا ونخرجوا، راح ندافعوا. عندنا نقاط حمراء في حياتنا. عندنا والو في الارهاب كنت دانيال يا دانيال عندنا نقطة حمراء. شكون دانيال؟ دابا شنو دابا اش غديروا؟ نهبطوا كاع ال live هذا ونوضوا نايضين ولا شنو؟ نهبطوا هذا ال live هذا. انا قاعد نتكلم مع اخويا، ما استفدنا والو. اسالني قاعد نجاوب فيه، انت ما دخلك، اسكت بلاش. عطية ال live، عطية. واخا صافي، خليه كمل. احنا كشعب، انا نتكلم كشعبي وكمواطن جزائري، انا ما نتكلمش كدولة ولا كحكومة، فهمتني ولا لا؟ على خاطر لا يعني ولا انا ولا كيما قلت. خلينا نهضر مع خويا درك. حتى انت لو كان تحب تغير ما تقدر دير والو، انت بعدا مجرد قاعد تهضر وتعطي رايك فقط. اما كون نحبوا نهزوك انت تحب تسمى باش تقدر دير حاجة وحدك، والله ما تنجم دير شيء. على خاطر على بالنا باللي كاين المغاربة اللي راهم ماشي المغاربة، نقدر نقولوا حنا 90% من الشعب المغربي راه مش راضي على حوايج قاعدين يصراو في المغرب. لا ما تحكمش بهذا. لا نهضر انا. وانتم واخا بلاتي غير بلاتي دانيال بلاتي مبارك. انا ما هضرتش من الصباح الخوت، انا ما هضرتش من الصباح، انا دابا بغيت نهضر، واه ما نهضرش ولا شنو؟ دابا بلاتي، دابا انت حكمتي على 90%، واخا والشعب ديالكم شحال النسبة ديال اللي ما راضيش على الواقع اللي كدير الحكومة ديالكم؟ واش هو مثلا؟ اعطيني الحوايج اللي قاعد دير فيهم الحكومة مثلا. ودابا دابا دابا انت الشيء اللي حكمتي عليه بان المغاربة 90% ديالهم ما راضيينش. وبلاتي اخويا الله يخليك. ودابا راه ماشي اسلوب ديال النقاش هذا. دابا قلتي انت بانه 90% ديال الشعب المغربي ما راضيش على الصوالح اللي كيديروا الحكومة المغربية. هضرتي بشكل عام من اللي سولتك. لا الله يجزيك. صافي اخويا، عرفتي اش غادي دير اخويا؟ انت ما بغيتيش اللي يهضر معاك، واش نسد انا المايك تهضر على خاطرك؟ هاني قاعد نجاوب بك اخويا، ما خليتينيش نكمل حتى جملة وحده صاحبي. هكا تقول لي باللي قاعد تهضر على الدولة نتاعنا، انا قلت لك حاجة اخويا. هضر انت روحك، هضر روحك اخويا. انا سكت انا اخويا، انا خصصت لك برك اخويا، ما قلت ما عممتش، ما تعممليش في الكلام تاعي وانا ما عممتوش. انا قلت لك حاجة ممكن اخطاء دارتهم الدولة نتاعك، كاين كيما نقولوا 90% من الشعب المغربي قاعد يعارض على حاجة ولا زوج. اما الباقية الفقر والجوع والدراهم والحوايج هذو، شوف جميع دول العالم le monde كامل راهو يعاني من الحوايج هذو، موش عيب خويا. هذه هي اللي كنت نقولها لك برك. وخليني نكمل الفكرة ديالي. خليني نكمل الفكرة ديالي وجه الله ما تقاطعني. الله يخلي لك اللي عزيز عندك. يلا دابا انت قلتي بانه المغرب 90% من الشعب المغربي ما راضيش على داكشي اللي كديرو الحكومة المغربية. جوج النقاط. اعطيني النسبة ديال الشعب ديالكم اللي ما راضيش على التصرفات ديال الحكومة ديالكم. نهضر. تفضل. اعطيني النقاط اللي تحب نهضر لك فيها. مثلا شنقريحه فاش مشات تسلم الخوذه ديال الحرس الفرنسي. انا والله العظيم تمني بربي، انا هذا امر بين كيما نقولوا احنا بين الجيش وبين دولة واحدة اخرى كيما نقولوا احنا، وبين كيما نقولوا احنا محتل سابقا. ما زلنا حاليا لحد الان على علمي، انا نهضر لك على العلم اللي عندي انا، تسمى المعلومات اللي عندي انا كمواطن بسيط، باش ما نحطش روحي باللي راني كيما نقولوا نفهم بزاف في السياسة. حنا لحد الان ما زلنا في صراع نتاع كيما نقولوا حنا نتاع باش تعترف فرنسا بالاخطاء نتاعها وباللي الشيء اللي عملته في injection واش الجزائر. راضين به ولا ما راضينش به؟ ما ما تدورش عليه. راضيينش ماشي به انت. اخويا، ما راضيينش شحال به. النسبة؟ شحال النسبة؟ ما راضيينش به بكل. انا بالكل. اي حاجة 100%. ما انا واحد من 100%. الناس مانيش راضي. 100% نهضر عن نفسي انا. نسبة. وانت ودابا بالله عليك، هذه عقلية هذه. دابا انت حكمتي على 90% ديال المغاربة ما راضينش على جوج الحوايج، وانت ما قديتيش تعطي نسبة ديال الجزائري، كتقول كدوي على نفسك، يعني انت كدوي باسم 90% ديال المغاربة، وملي دوينا لك على المسائل الداخلية ديال الجزائر دويتي على راسك بوحدك. بالله عليك هذه عقلية، غير انت والوجه ديالك. يا اخي سقسيتني انا. لا سقسيت انايا. انا قلت لك الحاج اي واحد عطور. جزائري، اي جزائري حر النسبة، في البلاد عطيني نتاعنا النسبة. حنا راه ما يرضاش اللي النسبة قاعد تهضر كيف فيه. ما عطيتيني نسبة في المغرب عطيني نسبة في الجزائر. كن حر وعطيني نسبة كيف ما اي قلت عطيتيني لك نسبة في الشعب المغرب. الجزائري كامل. شحال؟ 100 100%. تقدر تقول، ما نقولكش 100%، بس تقدر تقول حتى هو 90%. 90%. إيه. اوكي واخا. بالنسبة للتدخل، تدخل الحكومة الجزائرية في الوحدة الوطنية المغربية، شحال النسبة اللي ما راضياش عليها في الجزائر؟ شوف انت قاعد تهضر درك على المغرب، فهمت؟ على الجزائر والمغرب. اعطيني دليل واحد انه الجزائر دخلت. انا شكون اللي كيسلح بوليزاريو؟ شوف انت الله اعلم، لكن انت عندك مصادر موثوقة وعندك دليل. الجزائر من ايام هواري بومدين باعترافه بلسانه. اعطيني الفيديو ولا اعطيني الدليل نشوفه. بلسانه، فهمتي؟ السلاح اللي كاين عند بوليزاريو هو جاي من الجزائر، وحرب أمغالا 1 وحرب أمغالا 2 وحرب أمغالا 3 شارك فيها الجيش النظامي الجزائري جنبا إلى جنب مع بوليزاريو ضد المغرب. كلام صحيح. فهمتي؟ هذا شنو تعتبر، تدخل ولا ماشي تدخل؟ والله يا اخي شت نقول لك واحد الهضرة، الشيء اللي قاعد تهضر فيها مجرد كلام، اعطيني الدليل. انا مجرد كلام. شوف يعني كان شوف كلام انت صحيح. دابا شوف انا نقول لك واحد الحاجة اخويا، injection شتي المشكل. انا نهضر لك، انا اسمعني، عرفتي المشكل اللي كاين عندكم، وانا نقولها لك انايا وغنقول. شوف دابا انت والله العظيم انا عجبتيني من الاول، عجبتيني الطريقة ديالك ديال الكلام ديالك، الطريقة ديالك ديال الدفاع عن الوطن ديالك، لكن ملي توصلوا للحقيقة كلكم كيتلعت من اللسان ديالكم. بلاتي الحقيقة ليست دابا انت بغيتي تنكر ليا بانه شنقريحه شارك في امكالا، يعني دابا انت بغيتي تدخلها لي العقلي، انت كطالبني انا بدليل بانه شنقريحه راه شارك في الحرب وهو جزائري. واش جزائري يا خي ولا لا؟ شنقريحه c'est normal جزائري، c'est normal جزائري. شارك في امكالا 1 ولا لا؟ يا خويا اعطيني الدليل، لانني قلت لك اي حاجة عندك حق فيها، كلام كيكون صحيح راني. شوف انا نقول لك الا كان كلام، اسمع اللي جاي، الا كان كلام اخي انا نقول لك واحد الحاجة، خليني نهضر معك الينور والله. بلاتي لا والله لا انا حلفت رب العالمين. شوف اذا كان كلامك صحيح، راك فاهم، اذا كان كلامك صحيح نحن ضد هذا الشيء، اما اذا كان كلامك غلط وراك قاعد تهضر في الغلط، حنا نقولوا لك تسمى راه المشكل راهو فيك ومش فينا حنا. هذا واش راه نقول. دابا المشكل، الا كان كلامك صحيح الشيء اللي قاعد تهضر فيه رانا معاكم، عندك الحق. شي دابا المشكل اللي كاين، اللي الفرق اللي كاين بيناتنا هو انا j'assume tout ce qui fait mon gouvernement، انا كان assumer، يعني اي حاجة عندي les arguments باش ندافع على التصرفات ديال الحكومة ديال بلادي، انا عندي les arguments، فهمتي؟ يعني انا نهار بلادي غادي تنوض وتمشي تسلح القبايل وغادي تمشي تجيب ولد حفيد نيلسون مانديلا من بلادي ويقول بانه خاصها تحرر القبائل، وتجيب وتمشي تدافع عليها في المنظمات العالمية. انا غنوض ضد الحكومة ديال بلادي، نقول لهم بان هذاك شان داخلي ديال الجزائر ماشي من حقنا ندخل نهضروا فيه. لكن انت كمواطن بسيط هنا في تيك توك وما معروفش الاسم ديالك وما كيهمناش، انت ما عندكش الجرأة انك تقول بان التصرف ديال الحكومة ديالك غلط، بانه هذاك مسالة داخلية. كلامك صحيح، هذا مسائل، هذا مسالة. لا شوف اخويا الا انت تنكر، الا انت تنكر، الا انت تنكر، الا بلاتي الا انت تنكر الدعم التام للدولة الجزائرية البوليزاريو، انت ماشي جزائري. علاه؟ الى انت تنكر الدعم، لانه اخر خطاب لتبون قال لك حنا ما نسمحوش في الصحراء، حرفيا. يا اخي اعطيني، اني قلت لك شوف لكان كلامك صحيح. غتقول لي اعطيني دليل. اسمعني، شحال واحد غير بلاتي مبارك. عرفتي ال live شحال فيه؟ 189 واحد. هاد 189 واحد فيهم انت بوحدك، يعني 188 واحد كلهم عارفين بان الجزائر تدعم بوليزاريو. كيقول لك ما كانش بلاش يا صاحبي، وما كانش منا. هذه راه داخله في الساحقات الماحقات، هذه راه عندكم هما نسيتو شي ما كانش منها. اسمعني والله تتسمعني. دابا انت حلفتي، انت حلفتي قبيل، انا حلفت دابا والله. انا قلت لك انا ما كانش منا واعطيني الدليل. هذه في العقيدة ديالكم، فهمتي؟ وانا غادي نعطيك انا الدليل من التاريخ نعطيه لك، وانت سير بحث. انا ما نقدش انا نشد دابا كتاب ونحلو ونوريه لك، فهمتي؟ انا غادي نعطيك الدليل من التاريخ ديالكم نتوما اللي كتبوه المؤرخين ديالكم، ياك ديالكم نتوما ماشي ديالنا حنا. هذا للاسف. تعرف الخضر بورقعه؟ انا عارفك ما عارفش. انا الخضر بورقعه كيكتب في الكتاب ديالو اللي هو شاهد على اغتيال الثورة الجزائرية، كيكتب حرفيا بان